عسلامة. اليوم باش نبداو نحكيو على شابيتر جينيتيك هومان اللي هو 50% اللي ما يتيح في اكزامان باك. دونك الشابيتر هذا يحكي على tout ce qui est une maladie héréditaire. باش نعرفو اسكو المالادي هذه est une maladie dominante ou bien récessive, est-ce qu'elle est portée par X, Y ou bien un autisme. هي أول حاجة باش نعرفو باش نبداو نخدمو في الجينيتيك هومان لازم نعرفو كيفاش نكتبو لي جينوتيب. Les génotypes possibles. Fama, les génotypes il est lié par X ou bien Y ou bien un autosome. Qui a des génotypes متاعنا liés par X. كاين السكس masculin باش يكون X l'allèle porté, quel que soit اسمها انت l'allèle porté يا اما هو يعطيه لك والا انت تبروبوزي. Sur Y bien sûr خاطر كل sexe masculin يكون عنده X et Y. alors que بالنسبة للسكس féminin باش يكون عندها 2X, يعني باش يكون عندها 2 allèles portés, باش يكون عندها allèle dominante و allèle récessif. donc ديما نحطو allèle dominante من فوق ومن اللوطة الإكس الثانية باش نلقاوها عندها. بالنسبة للY, بالنسبة للسكس masculin باش يكون just مستار من اللوطة و Y واسم allèle porté. بالنسبة للسكس فيمينا ما فماش خاطر ما عندهاش Y. في الأوتيزم ما يفرقش السكس, ديما باش يكون معنا كيما الفام كيما لوم, باش يكون سي لا فورم تاع allèle porté dominante sur allèle l'autre allèle porté. توا الدومينون والريسيسيف كيفاش يكون؟ ديما allèle dominante من فوق و en majuscule والallèle récessif تكون من اللوطة en minuscule. هذا جوست اكزامبل. ينجم يكون انت والallèle dominant تاعك شنو باش يكون؟ ينجم يكون grand M sur petit n, كيما ينجم يكون A sur B. يعني انت والكا اللي عندك ديما تحط l'allèle dominante من فوق تكتبها en majuscule وتكتب من اللوطة l'allèle récessif en minuscule. توا نتعداو للكا نتاع دومينونس. كي يبدا الallèle نتاعك دومينون اللي par X, كاين باش تكون فام سين باش يكون الجينوتيب نتاعها XN sur XN. petit n هي l'allèle normal puisque la maladie dominante, donc باش يكونوا les deux allèles هما grand M et petit n. grand M هو l'allèle muté et petit n هو l'allèle normal. كي باش هذا lié par X femme saine باش يكون X petit n sur X petit n homozygote. بالنسبة للفام malade هنا عندها دو كا, يا اما باش يكون X grand M sur X petit n ou bien X grand M sur X grand M. يوسف يكون عندها X grand M باش تكون malade خاطر l'allèle muté grand M est dominant. بالنسبة للhomme sain باش يكون عنده X petit n sur Y, وكي يبدا malade باش يكون عنده X grand M sur Y. بالنسبة للأوتوزومال باش يكون الجينوتيب نتاعهم كانوا البيرسون مالاد باش يكون grand M sur petit n وإلا grand M sur grand M, وكي يبدا سان باش يكون petit n sur petit n. في الريسيسيف كي يبدا المالادي lié par X تبدا فام سين باش يكون الجينوتيب نتاعها يا اما X grand M sur X petit m وإلا X grand M sur X grand. كي تبدا فام مالاد باش يكون الجينوتيب نتاعها homozygote X petit m sur X petit m. كي يبدا l'homme sain باش يكون الجينوتيب نتاعو X grand M sur Y, كي يبدا مالاد باش يكون X petit m sur Y. في الكاد d'une maladie liée par un autosome كي يبدا البيرسون مالاد باش يكون جينوتيب نتاعو homozygote X petit m sur petit m, كي يبدا سان باش يكون grand N sur petit m وإلا grand N sur grand N. Merci pour votre attention et à la prochaine.